Alors, اليوم انا مروه غزباني بيان سور فرحانه برشا بالنجم نقولوا سوكسي نتاع ليفينمون نتاعنا اليوم سي اون بروميير اديسيون في وقت تري تري ليميتي عملناه ليفينمون دونك معانا دي سوسيتي اللي جاوا يلوجوا على دي بروفيل بوكو دو بروفيل في الماركتينغ ديجيتال دونك نقول اللي ما جاوش معانا اليوم راهو vous avez raté une chance. Donc, ne ratez pas les sessions LBCG ou les éditions Jain, le job fait. Donc, restez connectés, tapez-nous sur la page Facebook interne et tous les autres réseaux sociaux pour les événements interne à l'école Jain.